وہ نصیحت ہی بھلے نصیحت جہاں نصیحت عبرت جہاں عبرت اور کسی گپاں گوش کاں انشاءاللہ خراب نبی بسم اللہ الرحمن الرحیم او اشارہ وشتی دست بنداں ہر سحر درگاہ پیشیں کردگار مالک ہر دوں سرا خالق و پروردگار صاحب کون و مکان بادشاہ برقرار لم یلد آہی صفاتیں آوتیں کل اختیار پاکیں چے ظلمہ خدا ما بسی زرتا میار ما فقط ہستے ہماہیے رحمتاں امیدوار مدح زیباں پر محمد مصطفیٰ علی تبار سرور جملہ قریشہ مرسلانی تاجدار لیلۃ القدر شفا بیتگ محبوب دچار کن شفارس بہر امت بدر عام الزگار قادر لک شکر کہ ماری دات نبی غم گسار صدق دل مارا یقینہ صاحب ہر چار یار آن ولی اللہ ابو بکرت رفیق و یارگار عادل فاروق اعظم چست کو دین شہار آن سخی عثمان ذل نور یار نامدار چارمی شیر خدایا مرتضیٰ دلدل سوار مردم پر خون جگر بائل کو اسلام کشار رند چ دورن حدیثاں نگدہاں گوشاں بیدار براتن دنیا آخریں توبہ کنے لیل و نہار گوستگا 14 صدی نوکیں علامت آشکار دو خطرناک مرض کب تک درین ملک و دہار دل خصوص قوم بلوچ دن جدگال پونا تگنتی بے شمار اولی ہیروین نقصیں گپتگنتی میں جوان نوگلیں رنگ بچارے مشتگنت زعفران بند چ بندہ جدایاں مثل قبری مردگان آدپ دنتان گوشگاں رتکگاں گو آمران سینہ دیواں دھرت کا گون دجم کے کوپگان یہ گوش گوشے تمبا کی تاکاں برجنا کے لونچکان ہون گوشتا چے ہلاساں اشکیں پوست استخوان گردنے سیتا ہلاسے داشتہ بے خون رگان و دوزیا پر و نداری اتی ماتے پلو پلکان یہ خیالہ نہیں چوکی گوجنگاں بے آب و نان چوک منی درون جہاں دھراں نیستے جنا پشک و گشان آپ ہیروین جلا سرپاد و ہر میں تگان نوجوان ہیروین سٹا نئے گوں شوق و شان گپتا تو سے ہمارے دمبا آترا ڈنگا جنان زہر دلے لیٹا نمانی پترا نام و نشان شر خیال کاں کہ آخرا پھر کپیتی دودمان لاتیں شوہازی گیں تری کارتوناں چنت میں کتان لاتیں چاری زری میں لڈ بوچاں پشکران کارتونوں زر کاغذے دستے کپی بھی شادمان زیرنت ہیروین پڑیاں کنا یا جاہ نوان برنت مگراز و چانکواں زری و کاغذان ہر یکے پروت نلی پیچی دپا کاں پنچ کران یہ وجہ پنچ کرانے دور شہری ہنی شونکگاں تے کھانا کروس نشتگاں مثل گنو کا کچلاں سٹا گران ام کشا سیگاری بندہ تھا وتی گوں باکسان ہر دکیں دیتاں اوارے نا ماں ہنسی گو دلان من نشاہ چم خماراں ہر دوں دیما چول وراں بے خرد وقتی نشا بند کپا من گندلاں ہرچیا نے نپا دے آ کپی دو کو دلاں وقتگو واب و خنوشاں بے خبر چو دلوتاں روچ کھے بڈے کپی پاد کھایاں تتران ہچ نہ لوٹاں چاو نانی پتہ دیں پہ ہیروین تچاں بے خیالاں رب فرزاں نماز و روچگاں یہ مریض دراہ نباں گون طبیب و دکتران نئے پہ جیلا بیم زیراں نہ پتانی گرگان دول و سرنا ورش بیتے نشکنا بانگ و اذان ناچ و گانایا تچانا نرو در مسجدان مات و پت وار و ذلیلاں چوتی بچ گمان آوتی ہوشا نیاں غم گناہ مات و پتان رام کنا بکل اسلامہ خدائے مہربان گوہار حقیرو
ناتوانا براتیں گرانے اندوہان نام تی ہیروینی مردم ترانہ بدگمان زور تک تو ہیروین نہ لوٹے بچو خاتون جنان دومی نادرہ ناتفاقی چے تمام بدتریں وارث بند جنگ ہیروین ٹوئیں برادریں من بزانہ ناتفاقی درستیں عیباں گنترین پس گشو نقص منافق ہر کجا روشا وریں برات تاوانا سرو کو رہنماؤ پیسرین قومی بندی بورتا دشمنانی چا کریں واسطے پھول لالچا چے شریعت راہ دھریں اگر کسے کنتے چگل باندھی آبزاں کم سر درین آ کے برات دشمنی ہیروینیاں چے بدتریں مردن چے کاراں بپریزے کہ شمارا خوار کنت صاحبی نام و نمودہ رو شمیگا گار کنت لوگ بنجاہ بنندہ رندہ حسکن دار کنت منگوشان پنتاں وطیگاں مرد آکل سار کنت براتیو دوست اتفاقی میتگاں گلزار کنت ہوریو ہمسنتی براہندگاں نامدار کنت شریو شیرین زبان دشمنن تی یار کنت مردیو مہمان نوازی واجہاں ڈولدار کنت مرد ہماہیں جیڑو مفتی اڑا انگار کنت نیستیاں چے صبر کان سختیاں وفار کنت انچوشے مرداں خدا وند معاشرہ سردار کنت جاہداں اندر بہشتہ ہر سبا دیداری کنت شر بچارے تاکلاں چون کو بلوچاں پیسری نام یلے شیرانی یرا دن قیامت دفتری پوسگ شیرانی شمائے منتگے نی آخری پا میارو بندیاں تو بچانگا نقشہ یرا کمبری یادگار یرا مروچی ہر ڈاچی گوہری پا میارو تورو بارا جنگو جیڑو چاکری سمیے گوکانی واسطہ چون کو دودا آبری در جہان ہر جا بیانے قول و وعدہ وہ مری بدتریں کاریں جہان ہے کنڈے برک برادری پس وشو سلیں خبر امسا ہے گنگو ناشری گوتی قوما تمام نا مکان نازل سری عزتہ پیریں پتے گا گار مکان کو مادری یہ جہانا شر بزان ہر کا یا روچے سرگری روچ بدو نیکیں گزنتے مانی تیوں معاشری چار و پنچ گالاں نوشتاں ماما نورا چے بری آکلے مرداں پسنداں میں نصیحت میں تیری اگر کسے گوش بداری یہ نصیحتاں